تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 652. در این برنامه هنرمندان احمد عبادی، علی اصغر بهاری قطعاتی را در دستگاه چهارگاه اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 652 تک‌نوازان.